راديو إيرنا. سلام كبرات تغذاتلتي راديو إيرنا. لومي علت 25 نحاسة فنونا بعلتاو زينا كنجمرينا. قدام 29 نحاسة أبزي جمر زور فرنسا إيرتراويان تقدادمتي أي كساتفون يوم. بريزيدنت سلطان بزي قدبي تكامن بالشونا يفتسم مالوغ قبلو باباسات كاثوليكاويت بيت كريستيان زيمبابوي قليتهم. أب مالي بعلوا سلطان حيزولو تهدراو قجلة نزلس عمتات كم مساقاقري أب سلطان كتصنح كم زدلي تقليتو. زغزر تحسزو مارسات مسكربة حاك انيا زانتا كابهلكيت رواندا نايزملت اتقورزو كمون سومناوي مدب سبورت أدالينا لكم علنا. كسافت أميم سانا قتصنحو بغبر نعدم. راديو إيرنا. زينا النها قدام 29 نحاسة كاب كتما نيسا بزجمر بعبيتون هبوبنتون أب قدامي درجة سرع وددر بشكلتا تور دي فرانس كلتشحن عسران تسفال سنبرلهم إيرتراويان تقدادمتي أي كساتفون يوم. أبزين مبل 207 عمد زكاية زلو وددر نعسران كلتن كلبات زوكلو 276 تقدادم تخصاتف يوم. إيرتراوي بروفيشنال تقداداماي كلب أنستانا مرهاوي قدوس أبزي قددم كساتف لعل تسبيت تغيرو كوان تنبره وقعوي مربب حبريتا تور دي فرانس بزاس فروزر زراسما تساتف تغن مرهاوي مستتكاتيو زركب. يقول نبر كلبو أستانا بوغنا أب تور دي فرانس التسلفهم تقدادمتي من مغانم كساب حجيب وقعي فلتأثن. إيرتراوي بروفيشنال تقداداماي كلب نيبون تيلغراف ان تيلفون نازنائل تسفات انون أبزي وانزي أب كالك قددم تتسأميدو سلزركب أبزي كساب 10 مسكرم زتصنح قددم زور فرنسا أي كركبن يوم. ودقانتو نازنائل إيرتراوي تقداداماي أمانويل قبر اكزابير دما أبزر زراسما تساتفتي نايتا غانتا سلزيل زاقي ترغيبو بزر لحبريتا لو محمد أب تور دي فرانس زساتف إيرتراوي تقداداماي أي كهلن يوم. نايز عامت زي قددم بشكلتا زور فرنسا قولاقولن تررت عقبة زتغلل 3470 كيلومتر كشفن تتصبيت تغيرو لله. باباسات كاثوليكاويت بيت كريستيان بريزيدنت زيمبابوي إمرسون منانغاوغا سلطان بزي قدبي تكامن بلشو نايفتسمن كمزلو زغسس قلع ملغت زرقحهم. اذن باباساتا ملغتهم زحلفن زلون كونتات زيمبابوي دحر مزرزار أبزبن منغسي إمرسون وننتغن بوليتيكاو نتفتات زكايدو زيغاتات يأسرون كبير مقهاسب أو مسالات يفتسمن كمزلو وقيسهم. إذا 14 نحاسة ناب بيت صحفة بريزيدنتن كالوت زملكتهم من السلاخت دحيرا دما ناب هزبي سزرقحت ملغتي أم محبراوي ميديا زيمبابوي حانتي كاب أكاتعتي أرسات كوينا غنيا. باباسات كاثوليكاويت بيت كريستيان زيمبابوي كابور كدحن قلت فتح يد ليا كم زلو يمصوعي تقريبا. باباسات كاثوليكاويت بيت كريستيان قربيت هاجر دوب أفريقاون مرحتي هايمانوت زيمبابوي نزغرب وتصوعيت زدقف ملغت محلاليفهم. نمنجسن بريزيدنت هاجرن زنكفن زيمبابوي كامل ودكات تدحنلو فتحن من دايز حجز والونت بتاتن زحقفه ملختي باباسات ناب حزبي دحر مزرغحو منجس زيمبابوي ابتا هاجر نزركب وكيل فاتيكان ناب بيت صحفته بمصواع كم زراربو مع كنات زينا قالحن مرحت هايمانوت كم غواسوتن ناي مورال اليتم متن حزبي ناب حسمن سدتن زقال عكايدا منجسي كغنحو كم چقونا قفعن عمتن زا مسألة كبير مقهسب أو مسألات كسعررن كله بتبعات كقومو منفساو قديتا سلزلوام باباسات زيمبابوي نزوصد وتبقسو تتابقتي سواوي مسألات تهجر مقيسو ما. باباسات كاثوليكاويت بيت كريستيان زيمبابوي زم محلالف وملغتي مستي باباسات كاثوليكاويت بيت كريستيان أب قنبوت كلتشحن 10 كمون كدميو كلت أوانات زم محلالف وملغتي زغرب وتصوعيتن تمساساليو. زيمبابوين إيرتران بدخلنت أب كرميت تسريحن زركبا هجرات أفريقيا خوينن حزبن كبير جهست سب أو مسألة بزلو سغاي كم زنبر تتابغتي يكالحو. بمريج أنا بسلطان نزمت بريزيدنت بعلوازة عليه وتهدراو قجلة كم مساقاقري نسلس عمتاز تصنح وتهدراو منقسي كمسرت كم زدلي تقليصو.
እቲ ጉጅለ ብዝነጥብ ዝያብ ስምምዕ ክብፅሕ እንተኽኢሉ ኣሲርዎ ንዘሎ ፕሬዚደንት ኢብራሂም ቡባከር ኬይታ ከፈትሖ ከም ዝኽእላ ተንቢሆ። እቲ ወተሃደራዊ ጉጅለ ነዚ ዘተንበሀ ምስ ወኪል ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ኤኮዋስ ኣብ ዝተዘራረበሉ እዩ። ብፕሬዚደንት ናይጀርያ ነበር ጉድላክ ዮናታን ዝተመርሐ ወኪል ኤኮዋስ ብ23-24 ናሓሰዩ ምስ ወተሃደራዊ ጉጅለ ዕፁ ዘተካይዱ። ኣብቲ ነዊሕ ሰዓታት ዝወሰደ ዘተ እቲ ወተሃደራዊ ጉጅለ ካብ ዝቐረበሉ ነጥብታት ሕድገታት ክገብር ከም ዝተሰማምዐ ኣፈኞ ኮሎኔል እስማዒል ዋግ ጠቒሱ። እንተኾነ እቲ ልኡኽ ኤኮዋስ ብወተሃደራዊ ጉጅለ ንዘቕረበ ናይ መሰማምዒ ነጥብታት ንኹሉ ከም ዘይተቐበሎ ዲፕሎማስኛታት ኣንፊቶም። ናብ ስምምዕ ዝቐረበ ነጥብታት ብዝርዝር እኳ እንተዘይተፈልጠ ተኣሲሩ ዘሎ ፕሬዚደንት ብዝቐልጠፈ ክፍታሕን ስልጣን ናብ ሲቪላዊ መንግስቲ ክሰጋገርን ዝብል ነጥብታት ከም ዝርከቦ ግን ተመልኪቱ። ክቡራት ሰማዕትና ዜና ኣብዚ ተፈጺሙሎ። ዝቕጽል ትሕሶና ካብ ጃምላዊ ህልቂት ሩዋንዳ ናይ ዘምለጠት ሓቀኛ ታሪኽ ኢማኩሊ ክኸውን እዩ። ወይኑ ሱሌማን ኣዳልያቶላ። ሰናይ ምክትታል። راديو إرنا إيماكولي ناي قدايات قداي كاب هلكي في رواندا ناي استرفت قوالا ستيت تاريخ صحفتي إيماكولي إيلي باغيزا مس ستيف أول ترقامي ممبر فقرر آياء معرف 16 أب أمنت مصنع أتم قتلتي سمي كطوع سمعكم فرح دما وررني سيد أنقا كم أملو حشوخ قبل نجمرة حجبي كم زلخي فلتيه من مخان كيف فلتيه تقال الله عند بتكونني أمريكا متصور سنة بخمي سمي كطوع إلهم أبس خمز اللخو بخمي فليتهم نفس عين مدرجة أمدو يمرح يهلو مسك زي بيركع للدلخو اتتقوى أي قالت نايتون قتلتن اتبرئسي كوينو زناو تسأني زنبري ألتوا حساباتن أمري أناوي تقوم متسألي كالوني امنتي كأ أفتنا ورغي أما إت كوينو ميمزيو نباستر مرنزي كفر روحوان كجدرولن جمرو أبيلا أبز جزا خمزلان فلتينا رخبوا فتشون از جزا أمرك أسي ناي باستر مرنزي دارقاب تزنبرنا يوم خانيو كفتشو جمرو ناي أقاروم ديك ديكتا نتجزا انقطقطو ناي قوزمو جحجحن أمن دق مسحلن دما لبنا ملحنا أوشتثي عيعتا ناي حدي عرك سدرنا زنبر دمس سمعكو سلسة 299 ددعك أتيل الله إلو سجهران إما كل انت قتيليا 400 قوانا الليو نايلو ما معلت حسابيك عدزي بلا نابتخرنا عقد أي مستتقعكو اتو أمروي حشوخ قبل النيز وعلى سيطان كباتشو اللي جمراء
سمكي فلتوه أبز خمسة لخوني فلتوه أملاخ كرابي اللو حجي نباستر سقط قبرو جمرو أبي اللو أتنتوزي انت رخيبناين انتاي كنقبر مخانات فلتها أبي لا إما كلي مجرش تاسترعيتو اللقزة ازيو أبي حبيك يا الله منفسي دقيمو أفرحن متردارن تشمع كابت مجمريا مزيوم لوز نبرو اوان لعل دما حجي فرحة تسمعني كم زبكور فحمدك إسا زلخو إذا زي بلو أنزا تسمعني كم زي شحات بعين زي الرأي ومرافق زوج أن نزلو دما مسلني إذا ناخونا نكرلوغن مليسي كتصل فتنكو أوكيتا أمنتي سلو زوج دولكو يقرب للي يا أمنكي كتدحنا النام خوانكاون أمني نسخا خابزن تلالي نازلو مكرا أتبقى تعبي اتم قتلتي ابت فيلم زرعنا له كفلات يوم كله ابو زنبراقو قمتلتلا بلوا سمي مصواعك اي قرصن ايما كلي تقتلوا له ساعات اخيليو ايما كلي اوصوا اذاني عصخو كمتناتهم قزمون تزهلوني أأذاني كنتيبي كابتق موتساق قبرنا مصلاكون أو قويتا بلوك عويلي كالك ألكو سخن أي كالكون مراقي كل توديو كوحد انتلالغو قرري لختلو موحد كالأني أنتي أميتي زي الرئيك خاون بهاكو دمتهم من مليسو برتعه فتصيمهم كم زي محروني فلوديو أمري دما حنت مرقت حساب تريق على إحنا بريء انت حيزهم نخ قتلوني قدوس مصحف أبقى في قريبي بس ناني قرقر كوا قال أملاح كم زلو كوحد أمو حيل خركب تمنخو اتنويح اوانا بأمري إنا تملالسي زساق ينيس نبري آلو توا حسوات كأ زفرحو مسلتاتها بأمري مقرات قتلي انت رخيبومني انتاي كقبروني كم زخلو اترخص تكباراتهم كم زلو أبا أمري كم ملالس جمري انت أملخ بلكو أسيلي نمنتاي خابز تحلفا نزلغ نمنتاي فقري كرئي كانتاي كقبري زلني كم تدحنا نخأمني إزدلي كابزن لعلى خأمن أنتي كقبر علوني كي تحلو الكيز تزلو زلو نساتهم كأخو حزوني يسترفهم يبلهم حجز دخيمي أزي دخيمة قويتا كم زهلواتي الساحة كخوي متسمعني كسابة نقودا زد عمدم تقوم زرحق كأ أين قاحكن تسانيحي خأ أبطعم حلمي بزعباء يوسوس أتغو كم كنتيت قبل عدتن كالوت بصوتي تنبلل زبل كوين واسم عني نساتن كأ أبتحتي كوينن كنقطقطاريين قدوس مصحفن أبرأسنا قميتن እግዚአብሔር ክምሕረን እናጸልያ ረአያኒ ንላዕል ገጽይ ብዝጠመትኩ ኸኣ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ወርቃዊ ብርሃን እናንሳፈፈ ኣእዳው ድማ ናይ ክሕዛ ይመጣጠራ ፍሽኽ በልኩ እቲ ናተይለይ ሒዘዮ ዝነበርኩ ኩሉ ግዜ ዘሳቕየኒ ዝነበረ ቃንዛታት ዝግ በለኒ ጽምኢ ጥሜት ፍርሒ ኩሉ ተቐንጢጡ ኣዝዩ ሕጉስትን ሰላማዊትን ኮንኩ ኢየሱስ ከዓ ከምቲ በለ ኢማኩሊ እምነት ጎቦ የንቀሳቅስ እዩ ምእማን ቀሊል ነይሩ እንተዝኸውን ግን
ጎቦዝ በሃላይ መሐለዋን أباي إمن مو أنا خا أي كحد كني إمن مو دقيم كخايت فرحين إمن مو كدحنكي أبزو معتو مسكلي كجبري مو بفتصم نباقي أي كبصحن يم إمن مو بهيوت كتصنحي خي هندبت كأ نفسي أبتزن برتو بوتات ملي صار خبكوا أعنت خلاتن تعميتي نيرو أنا جن ملؤ بملؤ وحيلي نتمنى أبقد متمعت أوناي تعين مدري تسرقي حزن بري دم يقطع دبرهان مسكال إرقنا بركو النار أخون كاللخو كابتن صبارا أحيلي قصعي تنكفني نملؤ أكلاتي دما مؤتهبني نتم قتلتي كعقد سخئل حدا ملئلت بحري وحيلي كابت مسكالي نجو كم زنبري ترد عن نمو كم بتي كسل جمركو نيكسيا بيهر دقيمة بفقرو سلز بسحني دحرم مسكاني نابتن كالو اتمتكو أبزا عين مدري كابنا أتو نمجمرتان نمودتان كزي عاويلي تزاركو والحانتي كنكونينا إمناني كل نجار كستخاخلي عوم بالي لك كم زجزن بصفعت زلاتن كون كوينو تسمعن كمزي زتتصللكو جيران كتمتاني دحر مصنح سحيبن كفا بلاني ولا قوات مسكل شعو الرأيني انت زي نبري أبو كم زنبرا كن رقصنيا نبركو وتم قتلتي أقدمهم إنها تتصرفوا كوتو سمعي يمي أقامشت باستر أمدنا كبر متى تخيلهم نابت فيلم زرقنا له خفليه ماتي بلنا اتجازا بمولو بتن تنابيلهم أما جرشتا ولا حنت خمزي يلا بس فلتو نتسرحتنيا يدارقا بتاتينو ميم نيرا يغري تحتيتهم كأغيدو نتودي سقيقويه سلازو نسو حرقان سلازو اللوو اتهم كالو سرحتنياتات دماعرخو سلازو خونو مكتتال كتسعقيا سلازي ازم فرنساويان قلطيفو مابز خبابي يمصو إلنا ጸሎት نقبر بلنا نخلت سومن زخون كبدنا حقيفنا قننا أبتزقت سأل سومن اتم قتلتي دقيمهم دحر ممصا نمدق أسيو باستر مرنزي فتاتي شوم داقماي تمليسنا كنفتشينا إلهم خدو أما جمريا ورحا حملي حدا خبتهم سرحتنياتات باستر مرنزي أما دق أسيو كوكوكوه سمعنا يوم باستر إذا مدك أسي خازل عين مدري خيط رخوا نويح كوينو كتريل كاخاترو نفسنا رشش بلنا أمبردوز سقايكو دايو كابلنا دحان قدفو وعليك تريه ملسوا له باستر وا لما تايب على خطري خيدا سرحنا نديو كفت اللي مو خطر ريلكا نو مفتح طفي انه له سلازو تقوم لي يلخو حج خد كدلي دو قرب كعرف دلي يلخو بزي ما فتحك خفت خفتني دحان كفت لي كيد مالت انتاي مالت ديو كعرفت لي كويلكا أبتن زحلفا سلستوارح نزع عين مدري كتصريلو زحاتتي سرحتنيا أين برهن
ስለዚ እዚ ሰራሕተኛ እዚ ኣበይ ተሓቢእና ክንህሉ ከም እንኽእል ዝጠርጠረ ይመስል ከይዱ ኣብታ ቅድሚ ሕጂ ፈትሾማ ዘይፈልጡ ገዛ ክፍትሹ ከይሕብሮም ፍርሒ ወረረና ንምሸቱ ፓስተር ምስ መፀግን ሕጂ ከይዱ ይነግሮምኒ ምክንያቱ ነቲ በቀዳማይ ዝሓበሮም ሰራሕተኛ ኣብቲ ንሱ ዝሓበሮም ቦታ ምስኣኑኽን ዳርጋ ቀቲሎም እዮም ነይሮም ስለዚ እዚ ክሳብ ህላወኽን ዘረጋግጽ ኣይከይድን ብለናሞ ሎምን ተዘይከደግን ካልእ ግዜ ይከይድን ማለት ኣይኮነን ወሰኸ ግዜና እናተጸንቀቀ ይኸይድ ስለዝነበረ ንሓድሕድና ተጠማምትና ኣብዚ ከባቢ ወተሃደራት ፈረንሳ ብሂወት ዝተረፉት ስንተለው ይፍትሹ ነይሮም ዝብል ዕላል ሰሚዕ ኣለኹ ከዘራርቦም ክኸይድ እንዴ ድምፂ ከይትገብራ ኢሉና ተብተብ እናበለ ወፀ ንሱ ውፅእ ምስ በለ እቲ ሰራሕተኛ መከራ ዝገበና ሙሉ መዓልቲ ብደገ ናይቲ መስኮት ክዘልል ክንሰምዖ ሓልና ዝኾነ ድምፂ ክሰምዕ እሞ ምስ ኣረጋግፀ ናብቶም ቀተልቲ ኸይዱ ክነግር ከም ዝደለየ ስለ ዝፈለጥናዮ ፍሕት ከይበልና ዋዕልና ሓሳብ እሞ ከዓ ሕሉፍ ሓሊፍዎ ጣውላ ምፂኡ ኣብ ልዕሊ ጣውላ ተሰቂሉ ናብቲ መስኮት ገፁ ኣብ ዝመጣጠረሉ ዝነበረ እዋን ጽላሎቱ ኣብቲ መስኮት ተንጠልጢሉ ዝነበረ ምንጻፍ ምስራኣና ብፍርሒ ሃለዋትና ከነጥፍእ ቁርቢ ተሪፉና እንቋዕ ነታ መስኮት ከርክብ ኣይከኣለ እንተኾነ ግን ምክትታሉ ይቋረፅን ሙሉእ መዓልቲ ኣብ ትሕቲታ መስኮት ወዓለ መጨረሽቱ ግን ሓደ ሰብ ፀዊዕዎ ስለ ዝኸደ ትንፋስ ረኸብና ኣነ ትርክታ ልበይ ሙሉእ መዓልቲ ልዒሉ ምስ ምውዓሉ ኣይኮነ ይተርፍን ዕግርግር በለኒ ፓስተር ኣጋምሸት ጥዑም ዜና ሒዙልና ተመልሰ ምናልባት እቲ ዝበለፀ ዜና ኣብ ህይወተይ ማለት እዩ እቶም ፈረንሳውያን ወተሃደራት ረኺበዮም ነይረ ብዛዕባ ኽንውን ኣዕሊለዮም ኣለኹ ጽባሕ ሰዓት 2 ወይ 3 ናይ ንግሆ ቢልክን ክትከዳ ኢኽን ክንኣምን ኣይከኣልናን መጨረሽትኡ ካብ ዝማሕዩር ናይ ዓይኒ ምድሪ ክንናገፊና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ተባሃልና ብትሑት ድምፂ ፓስተር ግን ኣብ መንጎ ቅስምና ሰበሮ እወ እግዚአብሔር ይመስገን በለና ተስፋ ገብር ናብ ኦም ብሰላም ክትበጽሓ ሓደ ዓርከይ ቶም ቀተልቲ ገዛይ ክፍትሹ ይመጹ ከም ዘለዎ ሓቢሩንሎ እዚ ማለት ከዓ ወይ ሎም ምሸት ወይ ጽባሕ ንግሆ ምዃኑ እዩ ጽባሕ ክኾነልክን ጸልያ በለና እሞ ብዙሕ ጸለና ንጥርንፎ ንብረት ኣይነበረናን ዝነበረና ዘበለ እቲ ንሰለስተ ወርሒ ኣብ ዝባና ዝነበረ ክዳውንቲ ጥራዩ ኣካላትና ክንሕፅብ ዘይሕሰብ እዩ ስለዚ እቲ እንኮ ክንገብራ እንኽእል ነገር ንሓድሕድና እናተመሻሸጥና ኣብ ቅድመቶም ፈረንሳውያን ቁሩብ ሰብ መሲልና ንኽንቀርብ ከም ዓብይ ምድላው ጌርና ምቁፃራ ጥራዩ እቲ ዝነበርናዮ ኩነታት ዝገበረን ተገበረና መልክዕና ከም መሓይሽ ከም ዘይክእል ኣይተረዳእናን ፓስተር ሙሩንዚ ሰዓት 2 ቅድሚ ቀትርያ ተሲኡ ኣብ መደቀሲኡ ክንጸንሕ ድሕሪ ምሕባሩ ንደቁ ኣተሲኡ ብዛዕባና ነገሮም ንሳቶም ክሳብ ዝመጽና ድማ ድሕሪ 3 ወርሒ ንመጀመርታ ግዜ መስትያት ክንርኢ ዕድል ረኸብና ምስልና ምስራኣና ከዓ ብስምባድ ክንመውደለና ከምዚ ዝንቀሳቐሳ ዘለዋ ሞታት ኢና ንመስል ከምዚ ሕማቕ ዕንጨት ምሻሎ የዕንትና ንውሽጢ ጠሊቑ ማዕጓጉርትና ከም ዘይነበረ ኮይኑ ከምዚ ሽክና ርእሲ ጥራይ ተሰኪምና ዘለና መሰልና መሰንገለና ኩሉ ተቐልቂሉ ክዳውንትና
كمزي أم مسكال خدان تسقيلو زنبري يمثل نيرو نابت عين مدري أبزأتنا اللوغزي 53 كيلوغرام أمسن نيري أبتنوت اللوز نبرنا أوان دما 3 كيلو كوينا نيري باستر 10 يوم دقو حيزو مسمتي بزي كالتش من دوسجن كالوت كلهم كهر مدليو أزيوم سنبيدو من قريلو ومن نبري اتناولد كبخيا جمرا ولا حنت خاب أتنسي متهات متيني متهات نايتو تسو متيامني كموت هنتنسيوم كقتلو نمتي النابلت كتبك جميرا نيرا باستر جن سق كتبلن كتهد اندحر محبارو مننتنا قلت اللهم نساتهم كيف لطو نخند زغزي زأكل أبكزا كنصنح مخالنا كأمني كالون أكلاتنا بمتنكافكا بحق سبات مخانان زي مخانان كرقاقو تصفتنو كتسيلو السعبة دما قلبي زي بلو حتو تاتيو عبين يركن اتو بوتا خميلو نخل خنك أخلق كنكيلو انت يتبل عن يركن أبزن خنديك زي زأكل صنيحكن كميلكن نخند زأكل زي دمصخي كبركن كتصنح خيلكن سبنت كنت حص أبارو نيركن أي تقللان ديخن كوفيلكن انكلخن كميلو دقاسي وستكن حتو تاتم كن ملسو كوان تفتنا جواراتنا ننويح أوان تجابيتهم دحر مصنحهم شعو تطويلهم نويح كتصنحوا أي كالون مو تطو أرب ربنا باستر كأنا دقو كمزيلو تزاربهم تصبو غيركم طمتوه كمزياتن زأمسلي حمق عدلاقات إموان زتتصقى مع سبات نايم حقاز عدل انت دارخيبكم كاب محجازن تحرايت بقولو ولا هيوتكم عم حدا زقتون انتو خني ما انت أملاح كتبلوك بروا إجزيابير كن نبرز دليلنا هيوت اسيو اتزبالو زربا لبيتن كفني لكيعيو باستر مرنزي أبقل أوانات تبايو افتواني نبرن أبقل أوانون أزراربو مستوعال زغورلون جاكانن زي قدسن زخونلو أوانات نيريو انتخون أجن هيوتو أبحادقاي إتيو أرحينو نايو سلازي شعو مأنتو صارو تعركو إكسيابيهر نحنا دحر مخادنا كحلو لمنكو بومل دقو نعنا بعين دنقاتي كتموتنا كلو نبو دما بحبن تمتو نسنببا حديكا مالتيو سنببا اتقدم جلسو منات توتسيك قتلو اللوم النابلي سمعنا يو أبت ساعتتي أب حدا كورناع تتصبقعو تتصويقو مريت يتمت نيرو حج غيدو نتم قتلتي كي حبرلنا تصلخو كمون حدا معلتي محرة حق ان اكزيابيهر كتنكفو تصلخلو شموي قالوا نباستر مرنزي اتا مجمرتا مسرأيتنا زهدمت أركيبا مولولي مالت شغومانن زخدنا قلفون حبتني حقفا بلاهني دحر مصنح كتصلي اللي مخانا نقرتني دحر نويح نايتن زقلون فقر مسأنا نجزي إذن السازر آيتنا حليت بقالات كقلصو زي كل سمعي تسمعني شمونتينا نبوملو دق باستر مرنزي تسنابيتنا ندق قصنا تمراريحنا وطانا
ይቕጽል። راديو إيرنا. سلام كما يتغنيو زخبركم أفكار سبورت أب نايلومي سالوس عسران حموشتن حسن مدبنا نغردن بشكلتان كوع سجرن زرهسس تحستوينا حيزنا لكم قريبنا زلنا كساب مزازمي مدبنا مسانا كتحبرو بخبري نعدم. بسنكي لبدا حمام كورونا فيروس ودرات بشكلتا دحر مقراصو اب زخونه يكون قدم كيتساتفت صنحه ايرتراوي بروفيشنال تقدادماي فرنسايت كلب كوفيديس ناتنايل برهانه كاب دحر صباح جميرو اب فرنسا بسلاسل تور بواتيو شارنت اون نوفيل اكويتين كقدادميو كم شامبيون ايرترا 2019 متن ببانديرا ايرترا زوقبه ماليا لبيسو نابو ودر زقرب ناتنايل اب زحلف ورح لكاتيت اب زور حبرات امارات عرب تتصميدن كلو بسري اب غله ابالات تساتفتي غانتاتات زغاطمه ملكفتي نسون غانتون نستات 10 معلتات كوشوبو كم تجددو ذكريو كساب سنبت 30 حسه 4 معلتات زغصل تور بواتيو شارنت اون نوفيل اكويتين 671.3 كيلومتر كشفنيو اززور اب 1987 زفلميو ناي 33 عامت عدمه الو بعبيتون هبونتون اب قداماي درجه سرع ودر بشكلتا تور دي فرانس 2020 زمت قدام 29 حسه اب كتما نيس كخفتيو ازي لومي نمبل 107 عامت زكاز زلو قدم بدحر 21 مدرخات 10 مسكرم اب كتما باريس كزازميو ابزي 176 تقدادمتن 22 كلباتن حدحدوم زفاططلو ودر ኤርትራዊ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ክለብ አስታና መርሃው ቅዱስ ክሳተፍ ልዑል ትጽቢት ተገይሩ እኳ እንተነበረ በመሰረት ኣብ ወግዓዊ መርበብ ሓበሬታ ቱር ዲ ፍራንስ ተለጢፉ ዘሎ ዝርዝር ኣስማት ግን ስም መርሃዊ ኣብ ዝርዝር ተተካእቲ ሰፊሩ ይርከብ ክለብ አስታና ቦገና ኣብ ቱር ዲ ፍራንስ ተሰልፎም ተቀዳደምቲ መነመን ምዃኖም ከሳብ ሕጂ ብወግዒ ኣይሓበረትን ዘላ ኣብዚ 3470 ኪሎሜትር ክሽፍን ትጽቢት ተነቢርሉ ዘሎ ዙር በኩራት መርሃዊ በክለብ አስታና እንተዳ ተረጋጊጹ በተወሳኺ ናትናኤል ኣብ ተመሳሳሊ ጊዜ ኣብ ቱር ፖንቱ ሻሮንት ኦን ኖቬል ኦኪተን ይጽመድ በምህላውን ኤርትራዊ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ክለብ ኒፖን ቴሌግራፍ ኤን ቴሌፎን አማኑኤል ገብረ እግዚአብሔር ድማ ጋንቱ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝዙር ዝሳተፉ ተቀዳደምቲ ኣብ ዘፍለጠትሉ ስሙ ብዘይ መርኩሕን ሎም ዘበን ኣብ ቱር ዲ ፍራንስ ዝሳተፍ ኤርትራዊ ተቀዳዳማይ ኣይከሉን እዩ ኣብዚ ናይ ዓመት እዚ ቱር ዲ ፍራንስ تشعت بقولاقول استعبلله شمونت بخرناتن انباتاتن استغوبه سلسته كرباتات زبزحون مدرخاتن حدنا غيزي مالت كرونومتر ودر تداليلو اكفافالي كلب بارسلونا ميرال لامبيانيك بحمام كورونا فيروس كمتلخفه غانتو بخدمه مال السنبت ابزوصاتو مغلص حبيرا بمسرت مغلصي كلب بارسلونا اتي بوزنياو تጻውታይ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብን ድሕሪ ክልተ ቀናይ ሙሻብ እዋን ድማ ካብ ሃገሩ ናብ ከተማ ባርሰሎና ክበርር ምዃኑን ተፈሊጥሎ بارسلونا نزي أبال كلب يوفنتوس نبره ود 30 عام تጻውታይ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰንያ ምስ ብራዚላዊ አርቱር ተላዊጣቶ ኣብ ተመሳሳሊ ዜና ሰርቢያዊ አሰልጣኒ ሲንሳ ማይሎቪዝ በሕማም ኮሮና ቫይረስ ከም ተጠቀ ኢጣሊያዊት ጋንቱ ክለብ ቦሎኛ በሰንበት አረጋጊጻ ኣብ ዝሓለፈ ዓመት ወር ሐምለ በሕማም ሉኪሚያ ማለት ናይ ደም ካንሰር ተጠቂዑ ኬሞቴራፒ ብዝተባለ መስርሕ ፍወሳን ፍልሰት አንጉዕን ካብ ሕማም ዝተናገፈ ወዲ 51 ዓመት ማይሎቪች ክሳብ ሕጂ ምልክታት ኮቪድ እኳ እንተዘይተራዮ በዚ ወሪድዎ ዝነበረ ናይ ሕማም መንሽረግን ካብቶም ንሓደጋ ብዝያዳ ዝተቃልዑ ተባሂሎም ዝተለለይ ጉጅለ ምዃኑ ብዙሓት ወገናት ንድሕነቱ ኣመልኪቶም ስጋቶም ይገልጽለው ጀርመናይት ክለብ ባየር ሙኒክ በሰንበት ንፈረንሳይት ክለብ ፓሪስ ሳን ዠርማ ሓደ ባዶ ብመቕጻዕ ንሻድሻይ እዋን ወናኒት ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ምዃና ቀንዲ ኣርስተ ዜና ስፖርቲ ዘሎ ንናይ ዓመት እዚ ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ከይተሳዕረት ዝወደት ሙኒክ እታ እንኮ ኣብ ታሪኽ ዝውድድር ከይተሳዕረት ጽዋእ ዘለዓለት ጋንታ ንኽትከውን በቂዓላ ንብሕታዊት ሸቶ ናይ ትግጥም ኣብ ሰኪዕት ክለብ ፓሪስ ሳን ዠርማ ዘዕለበ ኪንግስሌይ ኮማን ብ13 ሰነ 1996 ኣብ ከተማ ፓሪስ ዝተወልደ ፈረንሳዊው እዚ ናይ ክንፍያት ከዓይ 8 ዓመት ምስ መልአ ኣብ ቤት ትምህርቲ ኩዕሶ እግሪ ፓሪስ ሳን ዠርማ ተጸምቢሩ ትምህርቱ ክከታተል ጀሚሩ ድሕሪ 8 ዓመታት ኣብ ነሐሴ 2013 ከኣ ኣብ መበል 16 ዓመቱን 8 ወርሕን 4 መዓልታቱን ዕድሚው ንዓባይ ክለብ ፓሪስ ሳን ዠርማ ወኪሉ ኣብ ሜዳ በሙራድ ኣብ ታሪኽ እታ ጋንታ እቲ ብዕድመ ዝነኣሰ ተሰላፊ ንምዃን ካለ ኣብዛ ጋንታ ከም ዝድለ ናይ ምስላፍ ዕድል ዘይረኸበ ኮማን ኣብ 2014 ውዕሉ ምስ ኣብቅዐ ነታ 10 ዓመታት ዘታተየቶ ክለብ ፒኤስጂ ሓዲጉ ናብ ኢጣልያዊት ክለብ ዩቬንቱስ ኣቕኒዑ ብድሕሪ 3 ዓመታት ድማ ማለት ኣብ 2017 ዩቬንቱስ ብ21 ሚልዮን ዩሮ ናብ ባየር ሙኒክ ሸይጣቶ
ክለብ ፓሪስ ሳን ዠርማ ኣብ 2011 ኣብ ኢድ ቀጠራውያን ሰብ ጸጋ ካብ እትኣቱ ነድሓር ንዕድጊ ተጻወቲ ልዕሊ 1.2 ቢልዮን ዶላር እኳ እንተፍሰሰት ጽዋእ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ከተልዕል ግን ኣይከኣለትን። ኣብዚ ዓመት እዚ ድማ ነዛ ዋንጫ ክትጭብጥ ኣብ ጫፍ በጺሓ እኳ እንተነበረት እቲ ንሳሕ ሓብሒባ ዘጐበዘቶን ኣብ ናይ ጸወታ ዘመኑ ከዓ ኣስታት 20 ጽዋእት ኣልዒሉ ዘሎን ኮማን ካብ ድርኩኺት ከሊፉዋ ዘዕባኻዮ ከልቢ ኣይንከስካ ንዝብል ብሂል ድማ ዘዘኻኸረ ፍጻሜ ኮይኑሎ። ኣብ ኩዕሶ እግሪ ክልተ ሃገራውያን ጋንታታት ኣብ ዝጋጠማሉ እዋን ቀድሚ ጸወታ ሃገራዊ መዝሙር ክልቲአን ጋንታታት ክዝመር ንቡር እዩ። ኣባላት ናይተን ተጋጠምቲ ጋንታታት ከዓ ገሊኦም ኢዶም ኣብ ኣፍልቦም ኣቐሚጦም ገሊኦም ድማ ሰጢሎም ንኽብሪ ሃገሮም ክዝምሩ ንዕዘብ ኢና። ብደረጃ ክለብ ኣብ ሰላሰል ግጥም ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ግን እቶም ብየማነ ጸጋም ደያኑ ዝስርዑ ተጻወቲ ንብዙሓት ሃገራት ዝውክሉ ስለ ዝኾኑ ሃገራዊ መዝሙር ዘይኮነስ ኣብ 1992 ብእንግሊዛዊ ቶኒ ብሪተን ዝተጻሕፈት መዝሙር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ትዝመር። ተጻወቲ ድማ እታ መዝሙር ጀሚራ ክሳብ እትውዳእ ኣብ ማእከል ሜዳ ንጋድም ተሰሪዖም ደው ክብሉ ግዴታ እኳ እንተለዎም ኣፍ ልቦም ብኢዶም ደግፎም ክዕጅብዋ ግን ዘይሕሰብ እዩ። ምኽንያቱ ተራ መዝሙር እምበር ንዝኾነ ይኹን ሃገር ትውክል ወይ ከዓ ሃገራዊ መዝሙር ስለ ዘይኮነት። ብሰንበት ግጥም ፍጻሜ ቅድሚ ጅማሩ መዝሙር ሻምፒዮንስ ሊግ ከም ልሙድ ተዘሚራ ነይራ። ኢጣልያዊ ተሓጋጋዝ ዳኛ ሎሬንዞ ማጋኔሊ ከዓ ንብዙሓት ብዘገረመ ኣገባብ ኢዱ ኣብ ኣፍ ልቡ ኣንቢሩ ከሰንያ ተራእዩ። እዛ መዝሙር ንማንጋኔሊ ምስ ሃገራዊ መዝሙር ኢጣልያ ተመሳሲላቶ ትኸውን እያ። ንብዙሓት ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ሃይማኖቶም እዩ ክበሃል ይካል። ስለ ዝኾነኻ እዞም ማሕበረሰብ ኩዕሶ እግሪ ዘደግፍዋ ጋንታ ክትጻወት እንከላ ወይ ድማ ካልእ ወሳኒ ግጥም ክካየድ እንከሎ ዘድሊ መስዋእቲ ከፊሎም ጽምኦም ከርውዩ ይረኣዮም። ብፍላይ ድማ ናይ ፍጻሜ ጸወታታት ዋንጫ ዓለም፣ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ፣ ዋንጫ ኣፍሪቃ ወዘተረፈ ኣቓልቦ ፍቕሪ ኩዕሶ ዘለዎምን ዘይብሎምን ውልቀ ሰባት ክስሕብ ንቡር ተርእዩ። ብሰንበት ባየር ሙኒክን ፓሪስ ሳን ዠርማን ዝገበረኦ ግጥም ፍጻሜ ብሚልዮናት ዝቝጸሩ ኣፍቀርቲ ስፖርት ብመንገዲ ቴሌቭዥንን ካልእ ማሕበራዊ ሚድያታትን ክዕዘብዎን ከለዉ ኣስታት 11,000 ካልኦት ማሕበረሰብ ኩዕሶ እግሪ ኸ እዘን ክልተ ጋንታታት እናተፋለማን ከለዋ ዘርኢ ቪድዮ ኣብ ሓደ ናይ ዩትዩብ ቻነል ብተመስጦ ተኸታቲሎሞ። ይኹን እምበር እዞም 11,000 ንብሎም ዘለና ተዓዘብቲ ነቲ ብሰንበት 23 ናሓሴ ዝተሰላሰለ ዓለም ብዓለማ ዝተኸታተለቶ ጸወታ ዘይኮኑስ ብዓወት ባየር ሙኒክ 3-1 ዝተፈጸመ ኣብ ታሕሳስ 2017 ዝተኻየደ ጸወታ እዮም ተዓዚቦም። ወናኒ ናይታ ቻነል ነቲ ናብ ህዝቢ ዘውረዶ እዋኑ ዝሓለፈ ቪድዮ ቀጥታዊ ፈነወ ግጥም ክለባት ባየር ሙኒክን ፓሪስ ሳን ዠርማን 2020 ዝብል ኣርእስቲ ሂቡ 11,000 ሰባት ከም መጋርያ ሓዊ ኣኪቡ ምሲዩ። ብቅድሚ ትማሊ ምሸት ክለብ ፓሪስ ሳን ዠርማ ኣብ ከተማ ሊዝቦዋ ፖርቱጋል ብክለብ ባየር ሙኒክ 1-0 ተሳዒራ ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ብምስኣና ደገፍትታ ክለብ ኣብ ከተማ ፓሪስ ዕግርግር ከም ዝፈጠሩ ዝተፈላለያ ማዕከናት ዜና ሓቢረን። ኣስታት 5,000 ዝኾኑ ደገፍቲ ኣብ ፓሪስ ኣብ ዝርከብ ስታዲየም ፓርክ ደ ፕራንስ ተረኺቦም ነቲ ግጥም ተራሒቖም ብመንገዲ ኣብ ስክሪን ክዕዘብዎ ተፈቒድሎም እዩ። ብሆይሆይታን ከበሮን ከምኡውን ቀይሕ ርችትን ተሰንዮም ንጋንቶኦም ደገፍ ክህቡ ምሲዮም። ይኹን እምበር ትዕግርግር ናይ መዛዘሚ ፊስካ ቅድሚ ምፍሑ ደገፍቲ ኣብ ልዕልቶም ጸጥታ ንምሕላው ኣብቲ ስታዲየም ዝተረኽቡ ኣባላት ፖሊስ ድሕሪ ዘካየድዎ መጥቃዕቲ ከም እተወልዐ ሓደ ደጋፊ ንጋዜጠኛ ኣብ ዝሃቦ ቃል ገሊጹ። ብሰሪ ምስሕፋ ሕማም ኮሮና ቫይረስ ከተማ ፓሪስ ከም ቀይሕ ማለት ናይ ሓደጋ ዞባ ዝተፈልጠት ከባቢ እኳ እንተኾነት ብርክት ዝበሉ ደገፍቲ ግን ነዚ ዕሽሽ ብምባል ኣብ ውሽጥን ደገን ስታዲየም ፓርክ ደ ፕራንስ ከባቢ ሻንዘሊዘን ካልኦት ናይ መዘናግዒ ቦታታትን ጎደናታትን ብብዝሒ ብምእካብ ናዕቢ ከም ዝፈጠሩ ተፈሊጡ። ፖሊስ ፈረንሳ ነቲ ዕግርግር ንምህዳን ነቶም ተዋሳእቲ ንምብታንን ዘንብዕ ጋዝ ከም ተጠቕሙን ምስቶም ናዕበኛታት ከዓ ከም እተጋጨውን ተረጋጊጹ። ኣብ ትዊተር ዝተዘርግሑ ቪድዮታት ናይቲ ፍጻሜ ከም ዘመልክትዎ ብሰንክቲ ኣብ ጎደናታት ዝተተኮሰ ዘንብዕ ጋዝን ርችትን ምድረ ሰማይ ናብ ዕምብረ ስለ ዝተለወጠ ቦታ ፍጻሜ ዓውደ ኹናት መሲሉ ምሲዩ። ብሓፈሻ ኣብ ኩዕሶ እግሪ ዓለም ብርክት ዝበሉ ደገፍቲ መቐናቕንቶም ዝኾነት ክለብ ስዕረት ክትቀስም እንከላ ኢዶም ናብ መላጉም ተንቀሳቐስ ቴሌፎንን ኮምፒተርን ብምልኣኽ ብመንገዲ ዝተፈላለየ ዓውድታት ማሕበራዊ ሚድያ ንመተሓላልኽቶም ብኣሽሙር ይኹን ብጋህዲ ከላግጽሎም ክሽምጥጥዎምን ክሕጭጭሎምን ይረኣዮም። ስዕረት ፓሪስ ሳን ዠርማ ግን ንደገፍቲ ማክሰይ ኣብ ማሕበራዊ ሚድያ ጥራይ ኣይወሰኖምን። ባየር ሙኒክ ወናኒት ጽዋእ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ምዃና ምስ ተረጋገጸ ኣብ ጎደናታት ማክሰይ ወፂኦም ብርችት ሓዊ ደርፍን ሳዕስዒትን ክፍሱ ሓዲሮም። ናይ ዓለምና ክልተ ዓበይትን ቀንዲ መተሓላለኽትን ዝኾና ክለባት ባርሰሎናን ሪያል ማድሪድን ኣብ መንጎአን ዘካይዶ ጸወታ ግጥም ኤል ክላሲኮ ተባሂሉ እዩ ዝፍለጥ። ብተመሳሳሊ መንገዲ ኸ ኣብ መንጎ ፈረንሳውያን ክለባት ፓሪስ ሳን ዠርማን ማክሰይን ዝካየድ ጸወታ ለ ክላሲክ ብዝብል ስም ይጽዋዕ።
እዘን ክልተ ተጻይ ክለባት ጽልአን ዓይኒ ዘውፅብ ምዃኑ ክራኸባን ከለዋ ግጥመን ፍሉይ ኣቓልቦ ተዋሂቦ ጽኑዕ ናይ ጸጥታ ሓለዋን ስጉምታትን ይውሰደሉ። ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ፓሪስ ሳን ዠርማ ንላይፕዚግ ረቲዓ ናብ ፍጻሜ ድሕሪ ምስጋራ ገለ ደገፍቲ ክለብ ፒኤስጂ ዝኾኑ ነበርቲ ከተማ ማርሰይ ሓጎሶም ብምግላጽ ዕግርግር ተፈጢሩ ነይሩ። ሓደ ደጋፍ ማርሰይ ኣብ ልዕሊ ናይ ሓደ ፓሪስ ሳን ዠርማ ደጋፊ መጥቃዕቲ ምፍጻሙ ኣብ ትሕቲ ቁጽጽር ፖሊስ ኣትዩ። ተመሳሳሊ ዕግርግር ከይፍጠር ሰግአ ፖሊስ ፈረንሳ ቀድሚ መዛዘሚ ግጥም ኣብ ዝነበረ መዓልታት ደገፍቲ ፒኤስጂ ማልያ ጋንቶም ወይ ድማ ንሕብሪ ማልያ ጋንቶም ዘንጽባርቕ ክዳን ከይለብሱ ኣጊዱ ነይሩ። ይኹን እምበር እቲ ውሳኔ ካብ ብዙሕ ሸነኽ ተቃውሞ ስለ ዝመጾ ፖሊስ ነቲ ኣቐዲሙ ዝተዋህበ ብይን ክስሕቦ ተገዲዱ። ፖሊስ ፈረንሳ እቲ መምርሒ ድሕነት ፓሪሳውያን ንምሕላው ዝተገብረ እምበር ምንቅስቓስ ዜጋታት ንምድራት ኣይኮነን ብምባል ነቲ ኣንቢርዎ ዝነበረ እገዳ ምኽንያት ክህበሉ ፈቲኑ። ናይዚ ዓመተ ስፖርት ውድድራት ርብዕን ፍርቂ ፍጻሜን ሻምፒዮንስ ሊግ ኤሮጳን ኤሮጳዊ ሊግን ዘይከም ናይ ዝሓለፈ ዓመታት ኣብ ሻራ ዘይብሉ ሜዳ ብናይ ሓደ እግሪ ግጥም ተሰላሲሉ። ንኣብነት ንውድድር ሻምፒዮንስ ሊግ ኤሮጳን ተዳወሲድና ናብ ረብዒ ፍጻሜ ዝሓለፋ ጋንታታት ማለት ባየር ሙኒክ፣ ፓሪስ ሳን ዠርማ፣ ኣትላንታ፣ ኤርቢ ላይፕሲሽ፣ ባርሰሎና፣ ማንቸስተር ሲቲ፣ ሊዮንን ኣትሌቲኮ ማድሪድን ኣብ ከተማ ሊዝቦዋ ፖርቱጋል ዓስኪረን ናይ ሓደ እግሪ ግጥም እናካየዳ ክሳብ መዛዘሚ በጺሐን። እዚ ምስ ምስሕፋሕ ሕማም ኮሮና ቫይረስ ብሰንኪ ሕፅረት ግዜ ተግባራዊ ክኸውን ዝኽኣለ ኣገባብ እወታዊ ጎንታት ከም እተረኽቦን ኣብ መጻኢ ድማ ብቐዋምነት ንኽስራሓሉ ክሕሰበሉን ኣብ ግምት ክኣቱ ምዃኑን ፕረዚደንት ማሕበር ኩዕሶ እግሪ ኤሮጳ ማለት ዩኤፋ ኣሌክሳንደር ቸፈሪን ገሊጹ። ንሱ ኣብ ዝሃቦ ቃል እቲ ግጥም ሓደ እግሪ ጥራይ እንተደኣ ኮይኑ ሓንቲ ጋንታ ጎል ምስ ትእቱ እታ መጋጠምቲ ተቐላጢፋ ብህፁፅ ጎል ንኸተቑፅር ትግደድ እያ። ናይ ክልተ እግሪ ግጥም እንተደኣ ኮይኑ ግን እታ ጋንታ ጎል ንኸተመዝግብን ንኽትዕወትን እኹል ግዜ ስለ ዘለዋ ኩፍትን ማራኽን ፀወታ ኣይንፀባርቕን ኢሉ። ንሱ ብተወሳኺ እዚ ኣገባብ ልክዑ ዋሕዲ ፀወታ ኣለዎ። መደበራት ቴሌቭዥን ድማ ከም ቀደም ብዝሒ ፀወታ የብሉን ክብላና ይኽእላየን። ስለዚ እዚ ዘለናይ ሕሱም እዋን ምስ ሓለፈ ሃዲእና ክንሓስበሉን ክንዝትየሉን ኢና ኢሉ። ነዚ ቸፈሪን ኣልዒልዎ ዘሎ ጉዳይ ብዝምልከት ኣብ መወዳእታ ናይዚ ዓመት እዚ ዘተ ክካየድ ዝኽእል እኳ እንተኾነ እቲ ክሳብ ሕጂ ዝስራሓሉ ዘሎ ናይ ክልተ እግሪ ግጥማት ግን ክሳብ ዓመተ ውድድር 2024-2025 ክቕጽል እዩ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ኣዳሊና ዝነበርና ትሕዝቶ ስፖርት ተፈጺሙሎ። ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ በብዘለናዮ ሰላምን ጥዕናን። ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን